تحدي آهي، چئلينج آهي. هڪ گهمنڊ آهي، غرور آهي، ٻيو تحدي آهي، چئلينج آهي. يعني اسان عطا ڪئي آهي جو مطلب آهي ٻيو ڪوئي اهڙو تحفو عطا ڪري نٿو سگهي. ٻيو ڪوئي اهڙو تحفو عطا ڪري نٿو سگهي يعني جيڪا شيء ڏئي پيو اها بي مثل آهي. جيڪا شيء ڏئي پيو انهي جو ڪوئي مٽ ثاني ڪونهي، انهي جو ڪوئي نظير ڪونهي. توجه آهي صاحب. پروردگار اوهان کي حفظ و امان عطا فرمائي. ان جي مٽ ثاني ڪئي عورت ڪيئن ٿيندي جيڪا علي جهڙي مرد جي برابر هجي. سوچڻ جي ڳالهه آهي، مان جملو چئي ڇڏيو توهان جي خدمت ۾، هن جي برابر ڪائي عورت ڪيئن ٿي ٿي سگهي جيڪا علي جهڙي مرد جي برابر هجي، جنهن علي جي برابر مرد نٿا ٿي سگهن، جو چيو حڪمرانن عجزت النساء ان تلدن. بمثل علي، ڪائنات جون شريف عورتون عاجز آهن جو علي جهڙو پٽ ڄڻي سگهن. توجه آهي صاحب؟ يعني جنهن جهڙا مرد نٿا ٿي سگهن انهي جهڙي آهي بي بي، ان جي برابر آهي بي بي، ان جو هم پله آهي بي بي، ان جو ڪف آهي بي بي. توجه آهي صاحب؟ ائين سمجهجو ميدان ۾ هجي علي، پردي ۾ هجي سيده، چاهي علي جي لڳايل هڪ ضرب عبادت ثقلين تي ڀاري هجي پر هي بتول هن جي برابر آهي. هڪ توجه توهان جي مون ڏانهن رهي. پروردگار اوهان کي حفظ و امان عطا فرمائي. هڪ جملو چئي ڇڏيان ٿو توهان جي خدمت ۾. لٿل سج علي کي ورائڻو هو. لٿل سج علي کي ورائڻو هو، ورنه نماز قضا ٿي وڃيس ها ته بتول جي برابر نه ٿئي ها، ڇو جو بتول ان کي سڏبو آهي جنهن جي نماز قضا نه ٿئي.